ہݨ جیڑھے شاعر کوں سݙیندا پیاں، خانوادہ سادات نال تعلق رکھݨ آلے ہک سراپا شاعر، قلندر مزاج، درویش منش، فقیر طبیعت، سادہ آدمی، لیکن تہذیب و تمدن، کلچر اور کیفیات اچ رچی ہوئی شاعری، انہاں دی داخلی خارجی خاص قسم دی کیفیات، مخمور انداز، لفظاں دا چݨاؤ، بلکہ مکدی ڳالھ ایہا ہے کہ جدید سرائیکی نظم دے بانی جیکوں اساں آکھ سڳدے ہیں، انہاں دا اپݨا ہک اسلوب ہے۔ بھرپور قسم دے شاعر، سراپا شاعر، سر توں گھن کے پیراں تک شاعری اچ مخمور، قلندری اچ مخمور۔ ذری بھرپور تاڑیاں دے وچ جتنے احترام ہن، جتنے اندر دے جذبات ہن، انہاں دے ناویں ہن کہ کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نندر کچی ہے، اوندی زلفاں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ سید مخمور قلندری۔ حمد دے کجھ لائناں کہ دھمی ویلے اللہ سوہݨا تلے لتھا ودے۔ دھمی ویلے اللہ سوہݨا تلے لتھا ودے۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی جاڳی۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی ٻولی۔ اللہ سوہݨا ایویں سوہݨا جیویں سوہݨی ٻوہڑ۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی جاڳی۔ دھمی دھمی پہلے پہلے کال کڑچھی ٻولی۔ اللہ سوہݨا ایویں سوہݨا جیویں سوہݨی ٻوہڑ۔ اللہ سوہݨا ایویں مٹھا جیویں تھل دی ٻیر۔ اور دھمی دھمی پہلے پہلے کالا تتر جاڳا۔ دھمی دھمی پہلے پہلے کالا تتر ٻولا۔ کیݙی سوہݨی ٹاہلی اوندی، کیݙی سوہݨی ڄال۔ سب اللہ دا مال وے سائیاں، سب اللہ دا مال۔ مہربانی، مہربانی۔ دھمی دھمی پہلے پہلے یکے چڑیاں جاڳے۔ دھمی دھمی پہلے پہلے یکے چڑیاں ٻولے۔ ساݙی چوک دا وارث اللہ، اللہ چوک دا وارث۔ اللہ چوک دا وارث، ساݙی چوک دا وارث اللہ۔ اور دھمی دھمی پہلے پہلے جاڳے اللہ والے۔ دھمی دھمی پہلے پہلے ٻولے اللہ والے۔ چھیڑ فقیرا، چھیڑ فقیرا، سر جیوݨ دے چھیڑ۔ آپڑی آپ نبیڑ فقیرا، آپڑی آپ نبیڑ۔ اور بہت شکریہ سر۔ اور دھمی دھمی کوئل جاڳی، کوئل ماری کوک۔ دھمی دھمی کوئل جاڳی، کوئل ماری کوک۔ دھمی دھمی ککڑ جاڳا، ککڑ ݙتی بانگ۔ دھمی دھمی پہلے پہلے اکھ کھولی ہے پھلاں۔ بعد اچ جاڳا کھوہ دا ݙیݙر، بعد اچ جاڳا ملاں۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی سر، ٻہوں مہربانی سر۔ دھمی دھمی کوئل جاڳی، کوئل ماری کوک۔ دھمی دھمی ککڑ جاڳا، ککڑ ݙتی بانگ۔ دھمی دھمی پہلے پہلے اکھ کھولی ہے پھلاں۔ بعد اچ جاڳا کھوہ دا ݙیݙر، بعد اچ جاڳا ملاں۔ اور سر ہک نظم مشاہدے آلی اکھ دے حضور کہ ساݙے رلے میلہ ݙیکھے ہا۔ ٻہوں مہربانی سر۔ کہ سئیں شاہ عیسیٰ دی نگری ہے، میݙے مرشد پاک دا میلہ ہے۔ سئیں شاہ عیسیٰ دی نگری ہے، میݙے مرشد پاک دا میلہ ہے۔ سئیں کیول رام دا میلہ ہے، کہیں کافر کوٹ دا میلہ ہے۔ سئیں کیول رام دا میلہ ہے، میݙے مرشد پاک دی نگری ہے۔ سئیں شاہ عیسیٰ دا میلہ ہے، کہیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے۔ اساں من دی تریہہ وسماوݨ لیوں آئے ہاسے سئیں دے درشن تے، ساݙے درشن تھئے، اکھ تریہہ وسمئی، روح تازی تھئی۔ ساݙے درشن تھئے، اکھ 3 وسمئی، روح تازی تھئی، کوئی میلہ ہے، کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی۔ کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ مہربانی سئیں۔ کوئی انڳل نپ کے بابے دی اے پہلی واری میلے وچ، ہر شے دو تر تر ایں ݙیہدا ہے جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ ہر شے دو تر تر ایں ݙیہدا ہے جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ کوئی میلہ ہے، کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ جیویں کل کائنات خریدی ہس۔ مہربانی سئیں۔ ٻہوں مہربانی۔ کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے جیڑھے لحظہ جیوݨ آئے ہوسن۔ کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے جیڑھے لحظہ جیوݨ آئے ہوسن، ہک رنگ دے جوڑے پئی ویندن نے، میلے کوں رنگ لئی ویندن۔ اور کوئی میلہ ہے، کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوایا ہے مندری تے۔ کوئی میلہ ہے، کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوایا ہے مندری تے، کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے۔ مہربانی سئیں۔ کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے، کوئی اچی گول چنجیکل تے بھوئیں توں اسمان تئیں بھوندا پئے۔ کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے مونجھا ہے۔ کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے مونجھا ہے۔ اڄاں سک اے میلہ ݙیکھݨ دی، اڄاں چھک اے میلہ ݙیکھݨ دی۔ اور کوئی میلہ ہے، کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈی دے اے نعرے ہن۔ کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈی دے اے نعرے ہن۔ اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ ونڄا سڳدا ہے۔ کہیں ڈھاڈی دے اے نعرے ہن۔ اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ ونڄا سڳدا ہے۔ اے ݙو دھڑ والا ٻچہ ہے، عورت ہے، ہک مورت ہے، جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ اے عورت ہے، ہک مورت ہے، جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ اور پنج پیراں والی ڳاں ݙیکھو، اے ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھوائے۔ اے ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھوائے۔ کوئی میلہ ہے، کوئی جوکر ہے، کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا، کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا، ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا ہے۔ ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا ہے۔ کوئی میلہ ہے، کوئی کھوہ ہے، جیڑھا موت دا کھوہ، جتھاں جیوݨ کھیݙ ہے، کھیݙ دے وچ داء لاوݨی پوندی ہے زندگی وی۔ کوئی کھوہ ہے، جیڑھا موت دا کھوہ، جتھاں جیوݨ کھیݙ ہے، کھیݙ دے وچ داء لاوݨی پوندی ہے زندگی وی۔ ہک چنتا کوئی شے مکݨ دا، جیڑھا کھوہ دے وچ کھݙویندا پئے۔ ہک چنتا کوئی شے مکݨ دا، جیڑھا کھوہ دے وچ کھݙویندا پئے۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے۔ ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدی سگریٹ ہے۔ مہربانی، مہربانی۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے۔ ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدا سگریٹ ہے۔ جیڑھا قائد دے نویں فوٹو دا، جیڑھا قائد دے نویں فوٹو دا، انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلویٰ دان کریندا پئے۔ جیڑھا قائد دے نویں فوٹو دا، انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلویٰ دان کریندا پئے۔ اور کوئی میلہ ہے، کوئی پپل کیول رام والا، جیندے پتراں دے وچ ݙر رت ہے۔ کوئی پپل کیول رام والا، جیندے پتراں دے وچ ݙر رت ہے۔ دربار دی سامݨی کندلی تے کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن۔ ہر چیتر دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ دربار دے در دا ٹل چپ ہے، ساہ ساہ چپ ہے، پل پل چپ ہے۔ جے ٻولے تاں ہک بھڄن ڳاوݨ والا ٻس، ہک جاتر جڳیندی ماہی دے ڳل جھڳوں ہن، ڳل لالاں ہن۔ اور کوئی میلہ ہے، کوئی کافر کوٹ ہے روہ دی چوٹی تے۔ ایں روہ توں روحاں راجاں دیاں، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی کاگا کوئی، کݙی چڑیاں تے کݙی کال کڑچھیاں بݨ بݨ کے اے میلہ ݙیکھݨ آندیاں ہن۔ کوئی مہربانی سر۔ کوئی کافر کوٹ ہے روہ دی چوٹی تے، ایں روہ توں روحاں راجاں دیاں، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی کاگا کوئی، کݙی چڑیاں تے کݙی کال کڑچھیاں بݨ بݨ کے میلہ ݙیکھݨ آندیاں ہن۔ کوئی میلہ ہے میݙے مرشد دے دربار اتے۔ کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے، جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کرئیں بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ کوئی میلہ ہے۔ اور آخری بند سر کہ اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے۔ اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے، اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے، اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے۔ کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونڄ کے آکھے، آ ساݙے رلے میلہ آ ݙیکھے۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ کوئی دہشت گرد دے کن دے وچ۔ میݙے مرشد دے دربار اتے کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے، جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کرئیں بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ اور کوئی میلہ ہے، کوئی جیوݨ ہے، اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے، اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے۔ کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونڄ کے آکھے، آ ساݙے رلے میلہ آ ݙیکھے۔ اور چھیکڑی ہک نظم، کوئی دوستاں ٻہوں ساریاں دی فرمائش۔ اچھا سئیں، سئیں ہوݨی دے حضور۔ ہک کیفیاتی نظم ہے، معذرت نال۔ کہ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے۔ کہ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے، ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین، ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی بھرکاݨیاں ݙیندا ویندا ہے۔ ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے۔ ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے نیناں دے وچ ݙینہہ لہندا پئے۔ ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے۔ ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے۔ ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میݙے نیناں دے وچ ݙینہہ لہندا پئے۔ ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے۔ مہربانی سائیں، ٻہوں مہربانی، مہربانی، مہربانی۔ ہائے ہائے او ویلے نہیں بھلدے جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں، جݙاں پہلی واری وستی وچ باساراں نان وڳایا ہا، اوں ساݙا مال ݙرایا ہا۔ جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدیاں چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ݙیوݨ، پوچھ پٹ کے انت اڑا ݙیوݨ۔ اور ہائے ہائے او ویلے نی بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ مہربانی سائیں۔ ٻہوں مہربانی جی، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ ہائے ہائے او ویلے نی بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن، جݙاں ہین خزانے پلوں وچ۔ او لک چھپ لک چھپ کھیݙدے ہوئے، کݙی لکڑاں نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ اور جݙاں پوہ دیاں لسیاں کھمڑیں وچ کوئی پینگھ فلک تئیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تئیں ویندی ہئی۔ او رات دی ماء دے در کولوں ساݙا شام توں پہلے سم ونڄݨا۔ اور ہائے ہائے، او ویلے نی بھلدے، او ویلے کیویں بھل سڳدن جݙاں آکھیا استاد ساکوں چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ مہربانی۔ ٻہوں مہربانی۔ ہائے ہائے، او ویلے نی بھلدے، او ویلے کیویں بھل سڳدن جݙاں آکھیا استاد ساکوں چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ میݙی مس کون ہئی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن۔ تیݙے ݙو پڑیاں میں ہالیں تئیں مخمور قلندری ݙیوݨیاں ہن۔ ٻہوں مہربانی۔